والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا محبوب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا حبيبي يا سيدي يا محمد رسول الله. الحمد لله ثم الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا محبوب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا حبيبي يا سيدي يا محمد رسول الله. الحمد للہ ثم الحمد للہ، اللہ اکبر کو تر ادا کروڑا احسان کہ رب ذوالجلال نے سانو صبح اٹھنے دی توفیق عطا فرمائی. اللہ اکبر کو تر ادا کروڑا احسان کہ رب ذوالجلال نے سانو مجازی موت تو بعد دوبارہ زندگی عطا فرمائی. اللہ اکبر کو تر ادا کروڑا احسان کہ رب ذوالجلال نے نماز فجر باجماعت ادا کرنے دی توفیق عطا فرمائی. دعا ہے خالق کائنات انہاں جھکے سرانو اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائے. اللہ اکبر کو تعالی خشوع و خضوع نال اپنی عبادت دی توفیق عطا فرمائے. میرے عزیز محترم، جڑی آیا مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اس دی کچھ لفظی تفسیر اور کچھ چیزاں میں کل عرض کیتیاں، چند ایک فائدے اور چند ایک گلہ محبت علیاں فکر علیاں لے کے حاضر ہویا. دعا ہے خالق کائنات سن سن کے عمل دی توفیق عطا فرمائے. میرے عزیز محترم، اس آیا مقدسہ دے وچ اللہ تبارک و تعالی نے دو چیزاں دا ذکر فرمایا. پہلی، رب ذوالجلال نے فرمایا کہ اے انسان، تیرے اتنے میرے بے شمار احسان نے، اتنے احسان کہ انہوں کا تو شمار نہیں کر سکتا، بے شمار احسان کہ زمین سب تو بڑا احسان انہوں نے بچوں ایک چیز یہ بھی ہے کہ زمین نو تیرے واسطے بچھونا بنا دیتا ہے، اس زمین نو تیرے واسطے زرخیز بنا دیتا ہے، اس زمین دے بچوں تیرے واسطے پھل پھول اگتے ہیں، اس زمین دے وچوں تیرے واسطے سونا پیدا ہوتا ہے، اس زمین دے وچوں تیرے واسطے چاندی پیدا ہوتی ہے. بے شمار احسانات نے، انہاں دے وچوں ایک بڑا احسان یہ بھی ہے کہ اس زمین نو تیرے واسطے زرخیز اور تیرے واسطے ذریعہ معاش بنا دیتا ہے. اس دے علاوہ تیرے اتنے بہت بے شمار احسانات نے. اور دوسری چیز ذکر فرمائی، اتنے بڑے بڑے احسانات ہون دے باوجود اے انسان قلیل ما تشکر، کہ تو بہت ہی تھوڑا شکر کر دے. ساری مخلوق نالوں زیادہ تیرے اتنے احسان ہے کہ ساری مخلوق نو اگر زمین نو بنایا، اے انسان تیرے واسطے بنایا، اگر آسمان نو بنایا، اے انسان تیرے واسطے بنایا، اگر جانوراں نو پیدا کیتا، اے انسان تیرے واسطے پیدا کیتا، دنیا دی تمام تر مخلوق نو اے انسان تیری کھیڑ واسطے پیدا کیتا. اتنے بڑے احسان نے تیرے اتنے جنہاں دا تو شمار شکر دا ادا کرنا درکنار تو شمار بھی نہیں کر سکدا. تو پھر قلیل ما تشکرون، ہونا یہ چاہیدا سی کہ تیرے اتنے سب تو بڑے احسان نے، سب تو زیادہ احسان نے، ہونا یہ چاہیے سی کہ تیرا سر ہر وقت سجدے دے وچ رہندا، تیرا سر، تیری زبان ہر وقت میری تسبیح بیان کردی رہندی. لیکن قلیل ما تشکرون، سب تو زیادہ تیرے اتنے احسان نے، لیکن اس دے باوجود سب ساری مخلوق نالوں کٹ شکر کرن والا تو ہے. لکبر کو تلا کرم فرمائے، اے انسان ذرا اپنے آپ تے غور تک کر کے ویکھ، ذرا اپنی پچھلی زندگی تے غور کر کے ویکھ. تیری صورت ایک دانے دی سی، گندم دا تو ایک دانا سی، اگر میں چاہندا تے تینوں کوئی چڑی دی خوراک بھی بنا دیندا، کسے پرندے دی خوراک بنا دیندا، لیکن اتھے تیری حفاظت کرن والا کون سی؟ اتھے تیری حفاظت تیرے رب نے کیتی ہے.
پھر جس وقت تینوں زمین دے وچ گڑ دیتا گیا پھر تو دانے دی صورت دے وچ، پھر آٹے دی صورت دے وچ، پھر خون دی صورت دے وچ، پھر پانی دی صورت دے وچ، پھر خون دی صورت دے وچ، پھر لوتھڑے دی صورت دے وچ، پھر ایک سونی صورت دے وچ تینوں تخلیق کیتا۔ اے انسان، یہ سارے چیزاں دے وچ تیری حفاظت کرن والا کون سی؟ تیرے رب نے تیری حفاظت کیتی نا، پھر سونی صورت تینوں عطا کیتی، پھر تیرے وچ سمجھ نہیں سی، تیرے وچ بولن دی طاقت نہیں سی، تیرے وچ پکڑن دی طاقت نہیں سی، تو صرف تھوڑا جا روندا سی۔ تیرے ماں دے کلیجے نوں تیری طرف راغب کرن والا کون ہے؟ تیری ماں دے کلیجے نوں اسے وقت پکڑ ہو جاندی سی کہ میرے پتر نوں بھوک لگی ہے، یہ تڑپ کس نے پیدا کیتی؟ تیرے خالق نے پیدا کیتی۔ وگرنا یہ ماں باپ تو وہ سن جڑے تینوں زندہ درگور کر دیندے ہوندے سن، تینوں زندہ دفن کر دیندے ہوندے سن، لیکن اس ماں دے کلیجے دے وچ یہ تڑپ کس نے پیدا کیتی؟ تیرے خالق نے پیدا کیتی۔ پھر تھوڑا جا ہور اگے ودھ کے دیکھ کہ جس وقت تو چلن لگیا، رڑن لگیا، اس وقت تیری حفاظت کس نے کیتی؟ پھر تیرے بازواں دے وچ طاقت، تیری زبان دے وچ طاقت کس نے پیدا کی؟ تو لڑک پن دے وچ آیا، تو جوانی دے وچ آیا، تیری اس جوانی دی حفاظت کس نے کیتی؟ تیرے بڑھاپے دی حفاظت کس نے کیتی ہے؟ جس وقت تو کما نہیں سی سکدا، بول نہیں سی سکدا، اس وقت تینوں بستر تے لیٹیاں ہی خوراک مہیا کرن والا کون ہے؟ تیرے رب دی ذات ہے نا۔ جس وقت تو کمان والا ہو گیا، تو دانے نو صرف زمین دے وچ سٹیا، اس دانے نو سونی صورت دین والا، گندم دی صورت دین والا کون ہے؟ تیرے واسطے پھل فروٹ تمام تر جڑیاں چیزاں نے، نعمتاں نے، یہ تخلیق کرن والا کون ہے؟ تیرا رب ہے۔ ذرا غور تک کر کے دیکھ۔ پھر ایک وقت وہ بھی آیا کہ تیرے اتنے بڑھاپا آ گیا، بیماریاں دا تو شکار ہو گیا، جس وقت بیماری لاحق ہو گئی، وہ بچے جنہ دے واسطے تو حلال حرام دی ترغیب نہیں کیتی، حلال آیا اسی بھی حیا نہ کیتی، حرام آیا اس نے بھی کمایا، انہاں بچیاں دے واسطے تیرے اتنے وہ وقت آ گیا کہ تو بستر دے نال چپک گیا، بیماریاں تیرے اتنے راغب ہو گئیاں، تو موت منگدا سی تینوں موت نہیں آئی، تیرے پتر جڑے نے، تیری اولاد جڑی ہے، وہ جا کے لوگوں نو کہندی سی یار دعا کرو ساڈا بابا ہن منجی تے لیٹ گیا ہے، دعا کرو کہ اللہ اس نو پردہ دے دے۔ تیری اولاد تیرے واسطے پردہ منگ رہی ہے۔ اے انسان ذرا غور تک کر، اگر اس وقت اس حالت دے وچ تینوں اسی موت نہ دیندے تے تو کی کردا؟ تینوں موت دینا بھی تیرے اتے احسان ہے کہ تو زمین والیاں دے واسطے بوجھ بن گیا، تینوں موت دینا بھی تیرے اتے احسان ہے۔ پھر جس وقت موت آئی، پھر موت تو بعد بھی اے انسان تو جو کچھ کمایا سی دنیا دے سامنے ظاہر تو نہیں کیتا، تو جتنے بدکاریاں کیتیاں، جتنے گناہ کیتے، صغیرہ و کبیرہ دی حیا نہ کیتی، کتنیاں ساڑیاں نافرمانیاں کیتیاں، لیکن اس دے باوجود دنیا والیاں دے سامنے تیرے گناہ ظاہر نہیں کیتے۔ جس وقت تو مریا، زمانہ امڑ آیا تیرا چہرہ ویکھن واسطے، تینوں نہلا رہے نے، تینوں کفنا رہے نے، سونے لٹھے دے صورت دے وچ تینوں دلہا بنایا جا رہے ہیں۔ اے انسان ذرا غور تک کر کے دیکھ، کتنے احسان نے تیرے اتنے، کسی ایک دا بھی تو شکریہ ادا کر نہیں سکتا۔ جس وقت موت آئی، لوگ آ رہے نے تیری شکل ویکھن واسطے، ذرا غور کر کے تیری یہ شکل ویکھن دے قابل ہے؟ ویکھان دے قابل ہے؟ تیرے اعمال ویکھان دے قابل سن، لیکن اس دے باوجود تیرے ہر گناہ تے اسی پردہ رکھیا، ہر گناہ تے اسی پردہ رکھیا، کسے گناہ نو لوگاں دے سامنے اجاگر نہیں کیتا، ظاہر نہیں کیتا۔ جس وقت تو مریا، لوگ آ رہے نے تیرا چہرہ ویکھن واسطے، تینوں کفنا رہے نے، پھر جس وقت کفنایا، کفنان تو بعد لوگاں نو حکم کی ہے کہ میرے اس شاہکار نو اپنے کندھیاں تے اٹھاؤ، اج تو دلہا بنیا ہوئے ہیں، وہ لوگ تینوں کندھیاں تے اٹھا کے لے کے جا رہے ہیں۔ ذرا غور تک کر، کتا بھی مریا سی، لوگاں نے چک کے روڑی تے سٹ دیتا، اگر تیرے نال بھی ایسا عمل ہوتا تو کی کر سکتا سی، لیکن نہیں، تینوں کفنایا گیا، تینوں خوشبودار لٹھا پہنایا گیا، تینوں دلہا بنا کے
ਲੋਕਾਂ ਨੇ ਕੰਧਿਆਂ 'ਤੇ ਚੁੱਕ ਲਿਆ। ਫਿਰ ਹੁਕਮ ਹੈ ਕਿ ਤੇਜ਼ ਤੇਜ਼ ਨਾ ਚੱਲੋ, ਮੇਰੇ ਸ਼ਾਹਕਾਰ ਨੂੰ ਕਿਤੇ ਝਟਕਾ ਨਾ ਲੱਗ ਜਾਵੇ। ਆਹਿਸਤਾ ਆਹਿਸਤਾ ਛੋਟੇ ਛੋਟੇ ਕਦਮਾਂ ਦੇ ਨਾਲ ਚੱਲੋ, ਫਿਰ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਛੋਟਾ ਜਿਹਾ ਇੱਕ ਘਰ ਬਣਾ ਦਿਓ। ਇਨਸਾਨ ਜ਼ਰਾ ਗੌਰ ਤੱਕਰ, ਜ਼ਰਾ ਗੌਰ ਤੱਕਰ, ਆਪਣੀ ਗੁਜ਼ਰੀ ਹੋਈ ਜ਼ਿੰਦਗੀ 'ਤੇ ਗੌਰ ਕਰ ਲੈ, ਨਹੀਂ ਤਾਂ ਆਪਣੀ ਆਇੰਦਾ ਜ਼ਿੰਦਗੀ 'ਤੇ ਗੌਰ ਕਰ ਲੈ। ਕਿਸੇ ਮੋੜ 'ਤੇ ਇਨਸਾਨ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਤੇਰੇ ਤੋਂ ਦੂਰ ਹੋਈ ਹੈ? ਹਰ ਵਕਤ ਹਰ ਹਾਲ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹਾਰ ਰਹੀ ਹੈ? ਅਤੇ ਜ਼ਰਾ ਆਪਣੇ ਆਪ 'ਤੇ ਗੌਰ ਕਰ, ਤੇਰੇ ਉੱਤੇ ਇਤਨੇ ਬੜੇ ਅਹਿਸਾਨਾਤ ਨੇ, ਕਲੀਲ ਮਾਤ ਸ਼ੁਕਰੂ, ਫਿਰ ਵੀ ਤੂੰ ਸ਼ੁਕਰੀਆ ਥੋੜ੍ਹਾ ਅਦਾ ਕਰੇ। ਇੱਕ ਨੁਕਤਾ ਮੁਹੱਬਤ ਵਾਲਾ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਕਿਸੇ ਜਾਨਵਰ ਦੇ ਮਾਲਕ ਬਣ ਜਾਈਏ ਨਾ, ਕਿਸੇ ਜਾਨਵਰ ਦੇ ਮਾਲਕ ਬਣ ਜਾਈਏ ਅਤੇ ਹਰ ਵਕਤ ਤੜਪ ਰਹਿੰਦੀ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਇਸ ਜਾਨਵਰ ਨੂੰ ਭੁੱਖ ਤਾਂ ਨਹੀਂ ਲੱਗੀ ਹੋਈ, ਮੇਰੇ ਇਸ ਜਾਨਵਰ ਨੂੰ ਪਿਆਸ ਤਾਂ ਨਹੀਂ ਲੱਗੀ ਹੋਈ, ਭੁੱਖਾ ਤਾਂ ਨਹੀਂ, ਪਿਆਸਾ ਤਾਂ ਨਹੀਂ, ਗਰਮੀ ਤਾਂ ਨਹੀਂ ਲੱਗ ਰਹੀ, ਜ਼ਿਆਦਾ ਸਰਦੀ ਦੇ ਵਿੱਚ ਤਾਂ ਨਹੀਂ ਖੜ੍ਹਾ, ਇਹਦੇ ਬੈਠਣ ਦੀ ਜਗ੍ਹਾ ਸੋਹਣੀ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ, ਨਰਮ ਜਗ੍ਹਾ ਬਣੀ ਹੋਈ। ਸਾਡੇ ਜ਼ਿਹਨ ਦੇ ਵਿੱਚ ਹਰ ਵਕਤ ਇਹ ਖਿਆਲ ਰਹਿੰਦੇ। ਤਾਂ ਸੂਫੀਆ ਇਕਰਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹ ਇਨਸਾਨ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਆਪਣੇ ਹਬੀਬ ਦੇ ਮਿਲਕ ਕਰ ਦੇ, ਆਪਣਾ ਮਾਲਕ ਆਪਣੇ ਹਬੀਬ ਨੂੰ ਬਣਾ ਦੇ, ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਆਪਣਾ ਮਾਲਕ ਬਣਾ ਦੇ। ਫਿਰ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰੀ, ਜਿਸ ਵਕਤ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਆਪਣੇ ਹਬੀਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦੇਗਾ ਨਾ, ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦੇਵੇਗਾ, ਤੇ ਫਿਰ ਗੌਰ ਕਰੀ ਕਿ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਫਿਕਰ ਤੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਹੋਵੇਗੀ, ਤੇਰੀ ਫਿਕਰ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਤੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਹੋਵੇਗੀ, ਠੁੱਡਾ ਤੈਨੂੰ ਵਜੇਗਾ, ਦੁੱਖ ਤੈਨੂੰ ਹੋਵੇਗਾ, ਗਮ ਤੈਨੂੰ ਆਵੇਗਾ, ਪਰੇਸ਼ਾਨੀ ਤੈਨੂੰ ਆਵੇਗੀ, ਲੇਕਿਨ ਉਹ ਗਮਖਾਰ ਨਬੀ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਮੰਗੇਗਾ, ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਹਰ ਵਕਤ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਤੇਰੇ ਉੱਤੇ ਨਜ਼ਰ ਰੱਖੇਗੀ। ਇਨਸਾਨ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਕੇ ਵੇਖ, ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਤੇ ਗੌਰ ਕਰ, ਔਰ ਹਰ ਵਕਤ ਆਪਣਾ ਸਿਰ ਜਿਹੜਾ ਉਹ ਸਜਦੇ ਦੇ ਵਿੱਚ ਝੁਕਾ ਕੇ ਰੱਖ, ਹਰ ਵਕਤ ਆਪਣਾ ਸਿਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਝੁਕਾ ਕੇ ਰੱਖ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦੇ, ਤੇਰਾ ਹਰ ਅਮਲ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਹੋਵੇ। ਮਾੜੀ ਜਿਹੀ ਖੁਸ਼ੀ ਆਉਂਦੀ ਹੈ ਤੂੰ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਭੁੱਲ ਜਾਂਦਾ, ਕਿਤਨਾ ਕਰੀਮ ਰੱਬ ਹੈ ਜਿਸਨੇ ਕਿਸੇ ਮੋੜ 'ਤੇ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਿਆ, ਕਿਸੇ ਮੋੜ 'ਤੇ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਿਆ। ਲੇਕਿਨ ਮਾੜੀ ਜਿਹੀ ਖੁਸ਼ੀ ਆਉਂਦੀ ਹੈ ਤੂੰ ਆਪਣੇ ਕਰੀਮ ਨੂੰ ਭੁੱਲ ਜਾਂਦਾ, ਫਿਰ ਮਾੜਾ ਜਿਹਾ ਦੁੱਖ ਆਉਂਦਾ ਹੈ ਤੇਰੀ ਜ਼ੁਬਾਨ 'ਤੇ ਗਿਲੇ ਸ਼ਿਕਵੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਇਨਸਾਨ ਐਸਾ ਹਰ ਕਿਸੇ ਨਾ ਕਰ, ਬਾ ਵਫਾ ਬਣ, ਬੇਵਫਾ ਨਾ ਬਣ, ਉਸ ਕਰੀਮ ਦਾ ਹਮੇਸ਼ਾ ਬਾ ਵਫਾ ਬਣ ਕੇ ਰੱਖ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੁਆ ਹੈ, ਖਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਚੰਦ ਇੱਕ ਮਲਫੂਜ਼ਾਤ ਆਪਣੀ ਪਾਕ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਨੂੰ ਸਮਝਣ ਦੀ ਸਮਝ ਕੇ ਦੇ ਉੱਤੇ ਅਮਲ ਪੈਰਾ ਰਹਿਣ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦਾ ਹਰ ਵਕਤ ਬਾ ਵਫਾ ਸਾਨੂੰ ਬਣਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਗੁਲਾਮੀ ਵਿੱਚ ਰਹਿ ਕਰਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਆਮੀਨ ਆਮੀਨ ਸੁਮਾ ਆਮੀਨ ਵਾਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਨਿਲ ਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ। اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى أصحاب سيدنا بارك وسلم صل عليه ربنا تقبل منا إنك أنت السميع وعرض السميع العليم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربي إنا على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم نعوذ بك من الله التام من شر كل شيطان وخبيث رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انت السلام ومنك السلام اليك يرجع السلام اينا ربنا بالسلام اينا ربنا بالسلام وادخلنا دار السلام تبارك ربنا وتعالى ذي الجلال والاكرام اللهم ربنا اتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار اللهم انصرنا اللهم انصرنا فانك انت خير الناصرين اللهم حافظنا فإنك أنت خير الحافظين اللهم اغفرنا فإنك أنت خير الغافرين اللهم ارحمنا فإنك أنت خير الراحمين اللهم ارزقنا فإنك أنت خير الرازقين اللهم أيد الإسلام والمسلمين اللهم اهدنا الصراط المستقيم اے پیارے رب ذوالجلال تیرے محبوب دے غلاماں دی خیر مولا قدوس عالم اسلام دی خیر حرمین شریف ਫੈਨ ਦੀ ਖੈਰ ਯਾਰੇ ਅੱਲਾ ਬਾਬੂ ਦੇ ਮਿੱਠੇ ਮਦੀਨੇ ਨੂੰ ਯਹੂਦੀ ਦੇ ਸ਼ਰ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾ
الہی ساڑے پاکستان نو ظاہری باطنی دشمناں دا محفوظ فرما، اے رب الجلال ساڈے مظلوم مسلماناں دی غیبی مدد فرما، الہی ساڈیاں مظلوم بچیاں دی غیبی مدد فرما، الہی تیرے مرن والیاں دی حفاظت فرما، پیارے اللہ کریم اسلام دا بول بالا فرما، اے پیارے اللہ کریم اسلام دا بول بالا فرما، اے پیارے رب کائنات تیرے مرن والیاں دی حفاظت فرما، رب ذوالجلال ساڈے تمام مومن مومنات اہل قبور دی بخشش فرما، الہی سن فکر عاقبت عطا فرما، ساڈے بیماراں نو شفا کاملہ عطا فرما، اے رب ذوالجلال اس قرآن دے نور نال ساڈے دلاں نو منور فرما، الہی ساڈے بے اولادیاں اولادیاں انہاں دی نعمت عطا فرما، یارے اللہ کریم ساڈے بے اولادیاں اولادیاں انہاں دی نعمت عطا فرما، یارے اللہ کریم جنہاں نو نعمت عطا فرمائی انہاں نو فرما برداری دی توفیق عطا فرما، الہی سانو اتفاق اور محبت دی نعمت عطا فرما، یارے اللہ کریم امت مصطفیٰ نو سبز گنبد تلے اکٹھیا فرما، یارے اللہ کریم دامن مصطفیٰ تے اتفاق عطا فرما، الہی ساڈی مسجد مدارس نو اپنی محبت نال آباد فرما، آباد کرنے والے دے رزق وچ مال وچ عزت وچ خلوص یقین وچ نیت وچ محبت برکت عطا فرما، اللہ منور قلوباں نا زیارت دی بکت مکرما، اللہ شریف قلوب بنا زیارت دی مدینہ تے منورہ، اللہ منور قلوبانا زیارت دی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ حبیبہ و علیہ و اصحابہ و ازواج آل بیت اجمعین، آمین برحمت کرم اللہ۔